معنيٰ يار وڏو ڪل اڄڪلهه جهان لڳو پيو آهي شهپر. ماڻهو ٿا چون ته شهپرن ۾ اسان جي عزت پاتل آهي. معنيٰ شهپر ڏسو. سڌا به ڪونه هوندا اٿن هڪڙو ٽيڏو ٻيو بدين ۾. نه. وڏو جهان لڳو پيو آهي رڳو ماڻهن جا پيا شهپر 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 شهپر. گهڻا ماڻهو معنيٰ چوندا آهن معنيٰ هينئر گهڻي قدر اهو سسٽم نڪري چڪو آهي ماڻهن مان پر پر ڪجهه ماڻهو اڃا به آهن معنيٰ ناسور چئونس اهي معنيٰ چوندا آهن شهپر ۾ وڏي عزت آهي فلاڻا ٽيرا هيئن آهي هونئن آهي. ڳالهه اهو مقصد نه آهي. شهپر هڪڙو پرسنل اسٽائيل آهي. توهان جي دل چوي ٿي ته توهان رکو، نٿي چوي ته نه رکو. هر ڪنهن جي پنهنجي مرضي آهي. هاڻي هن کي رنگ ڏيڻ اهو ته شهپرن ۾ عزت آ، شهپر شان آ، شهپر مرد آ، شهپر عورت آ، شهپر ٽيون جينڊر آ. انهن کي اهي رنگ ڏيڻ اها ڪٿان جي ڀا بي حيائي آ. ڪٿان جي بي حيائي آ. نه، ڳالهه جو مقصد اهو آ ته اڳي زماني ۾ ماڻهو شهپر رکندا ها، ان ويچاري غريبن کي حجم ڪونه هوندا ها. ها. جو وار ٺاراهن يا شهپر ٺاراهن. هاڻي هو توهان کي ريفرنس ڏيندا وري ته معنيٰ اڳي زماني ۾ ابا شهپر رکندا ها ماڻهن جي عزت هوندي هئي وڏي هوندي هئي فلاڻو هوندي هئي ٽير هوندي هئي اسان جا وڏا شهپر ها. هيئن هيئن. هيئن هونئن. شهپرن سان جنگون وڙهندا ها نه. نه شهپرن جو معنيٰ توهان ڇا ڪندو معنيٰ شهپرن کي. سجائي ميوزيم ۾ رکندو ڇا. شهپر سان توهان جنگون وڙهندو ڇا ڪندو شهپر سان توهان ماڻهو ماريندو ها شهپر ڇا آهن ڀلا. ٿورو هٿ هڻ ته ٽيڏو ٿو ٿي وڃي. نه مون کي اهو مسئلو نه آهي ته يار شهپر رکن. هجن ڀلي شهپر نه هر ڪنهن جي مرضي آهي هر ڪنهن جي دل چوي. رکي نه چوي ڪو به پرابلم نه آهي ڪو به مسئلو نه اهو اهو مسئلو ڪونهي ڪو مسئلو مونکي اهو آ ته هو جيڪو رنگ ٿا ڏين ها شپرن کي ڪارو رنگ ٿا ڏين ها رنگ ٿا ڏين نه اهو رنگ نه ها ڪارو رنگ عزت وارو اهو نه اهو به نه هو رنگ معنی ڏين ٿا ته معنی هي جيڪو شپر آهن اهو اسان جي عزت آ فلاڻا گرتا ٽيرا مٽيرا سائيڪل جي هينڊل جهڙا هيئن شپر هوندا اٿن هو جيڪي سائيڪل سوراب ڪانه هوندي آ هيئن ها هڪڙن جا ته هيئن شپر ايندا اٿو هڪڙي سائيڪل هوندي اٿو هيئن معنيٰ تان هلايو ٿا هيئن هيئن هلائيندو بائيڪ وانگر ٻيا وري شيپر هوندا اٿو هيئن جيڪو هيئن ڪانڊيرا ڪانڊيرا ڪونه هوندا آهن ڪانڊيرا سڌا ائين ڪانڊيرن جهڙا شيپر ته نه سڌا نه هيئن هوندا اٿئي هيئن هينڊل ڪونه هوندا سائيڪل جو ها ائين ڪانڊيرا هينڊل ڪيئن هوندا سائيڪل ٻيٻائو ڀلا ٻيٻائو کي ڪنڊا هوندا ان هنن جي شيپرن ۾ ڪنڊا ناهن وڇا يار ٻي ڳالهه مونکي ڪاوڙ ايندي آهي جيڪو گهڻا ماڻهو وري شيپر وٽيندي ڏسي ائين ائين ڪري وري ڇوڪرين کي ڏسي معنيٰ ائين وٽيندا وٽيندي جاهل هڻا بس ڪهڙي مان توهان کي هرڀرو مان بس ٻٿا لفظ ڳالهائيندو ڪونه آهيان بس هاڻي مان ڇا ڪيان مجبور ٿو ٿي پوان. شيپرن مان وٺي پوري جيڪو آهي سو ضلعي ۾ توهان کي جيڪو آهي گيلجي پوء توهان سڌرندو. تعلقي ۾ ضلعي جي ڳالهه نه ڪيو. ڊسٽرڪ ڊويزن ۾ ڀلا ڊويزن ۾. نه تعلقي ۾. هل تعلقي ۾ توهان کي گيلجي. تعلقي ۾ توهان کي گيلجي گيلجي نه اهو اهو ڏس هر ڪنهن جي مرضي آهي. جيڪي شيپر رکندا اسان انهن جي عزت ڪيون ٿا. ها بلڪل جيڪي جيڪي دل سان دل سان ريسپيڪٽ دل سان ريسپيڪٽ ڪيون ٿا اسان پاڻ رکندا آهيون اسان جو دوست رکندو آهي مون منهنجا ان سان ڪو شيپر پرابلم نه آهي اگر جي اهي ماڻهو توهان کي ائين ٿا چون ته شيپرن ۾ اسان جي عزت آهي غيرت آهي فلاڻا ٽيڙا پوء يار هتي معنيٰ تضاد وارو معاملو ٿو اچي وڃي. معنيٰ ڳالهه ائين آهي ته توهان ماڻهن ۾ جهالت پيدا ٿا ڪيو. يو آر ٽرانسفرنگ جهالت ان ٽو ينگ جنريشن. اسان کي اهو پرابلم ناهي ته اهو توهان جا شپر رکو ٿا نٿا رکو. انڊيويجوئل جو هڪڙو پنهنجو پرسنل پرابلم آ يا پرسنل هڪڙي پرسنالٽي آ. اسان کي پرابلم اهو آ ته توهان جيڪي شپر رکو ٿا ان کي جيڪو ڪارو رنگ ڏيو ٿا ڪارو نه جيڪو رنگ ڪهڙو به ڏين ٿا ڀورو ٿا ڏين نيرو ٿا ڏين سائو ٿا ڏين اهو رنگ نه ڏيندا ڪيو بابا رنگ ڏئي غيرت جا مسئلا پيدا ڪري شپرن ۾ توهان ماڻهن کي جهالپ جيڪي اهي ماڻهن کي جيڪو ڄٽ پائي توهان پيدا ٿا ڪيو نه انهن سان اسان کي پرابلم آهي مهرباني ڪري اهو ڪم نه ڪندا ڪيو اسان جي گذارش آهي يگڻا جي وزيراعظم اسان سمجهون ٿا ته ان کي شپر نه آهن ان جي ڪري اسان ان کي گذارش ڪنداسين ته بابا جيڪي به ماڻهو شپر جيڪر کندا انهن کي ڪجهه نه چئو جيڪي ماڻهو شپر رکي ان شپرن کي رنگ ٿا ڏين رنگ اهو نه رنگ اهو نه متان توهان سمجهو ته ڪارو رنگ رنگ اهو جيڪو هي معنيٰ ڪوڙ ٻوڙ هڻندا آهن جهالپ ماڻهو ۾ پيدا ڪندا آهن ته بابا شپر غيرت آ مرد جي شان آ فلاڻا مرد جي شان آهي معنيٰ شپر ڪير رکي ٿو انهي مرد جي شان آ انهي کي پاڻ پرسنل ٺهي ٿي ڪنهن کي نٿو ٺهي ته نٿو رکي ڪنهن کي گهٽ ٿا ٺهن سڄا ٿا ٺهن ڊگها ٿا ٺهن ڪيترا وڏا ڪن ننڍا ڪن اسان کي ڪو به پرابلم ناهي ڪو به پرابلم ناهي پر اهو چوڻ ته شپرن ۾ انسان جي غيرت آ فلاڻا ٽيرا ٻيا به قبيلا قومون آهن اهڙي ڪا ڳالهه هجي ها ته جڏهن هيومن بينگ معنيٰ ايگزسٽنس ۾ آيا تڏهن کان اهو معنيٰ مسئلو اچي ها ته بابا توهان جي غيرت توهان جي شهپرن ۾ ڦاٿل آ. ڪنهن جا شهپر ڪاٺوڙ ڏي به آهن ڪو ڪاڇو ڏي به وڃي ڪو دادو. شهپر مرد جي شان آ پوء خير آ ڪو اشو نه ڪونهي. شهپر ته ٻليء کي پوندا آهن. نه نه اهي مڇون هونديون اٿس شهپر جيڪي هوندا نه. شهپر ٻليء کي هوندا آهن مون وٽ هڪڙي ٻلي آ اڇا شهپر اٿس. ها پوء مڇون اسان مردن کي هونديون آهن. نه مڇون عزت معنيٰ مرد جي مڇن ۾ آ. ٻيو باقي. دنيا ترقيء ۾ آ توهان ڀلا رڳو شهپر وڌائڻ ۾ پورا آهيو. ڪٿان جو آهي اهو ڪڏهن کان اسان جو ڪلچر آهي شهپر وڌائڻ هرڀرو پوء 80 سو سال ٿيا آهن شهپرن کي 80 سو سال شهپرن شهپر. اڙي شهپر ڇا؟ يار شهپرن ۾ ڪهڙي عزت آ مونکي ٻڌاء سهي يار ايجوڪيٽيڊ آهن ٿورو سائنس ۾ ڪنٽريبيوشن ڪيو پڙهو شهپر رکو يا نه رکو معنيٰ اها شيء ميٽر نٿي ڪري توهان جي پرسنل پرسنالٽي آ پر اهو چوڻ ته شهپر آهن فلاڻا عزت آ ٽير آ مٽير آ اڙي لعنتين وڃي پڙهو نه وڃي. اڄ کان 15 سو سال پهريان وڏا شهپر هوندا ها ماڻهن جا سنڌين ماڻهن جا هتي جيڪو آ سو راجا ڏهر جي حڪومت هوندي هتي جيڪو آ سو ڪوٽڙي گاگ تي ٻڌ منهنجي ڳالهه ٻڌ ڪوٽڙي گاگ تي درياء جي وچ ۾ جيڪو ڄامشوري جي پل جي هيٺان هڪڙي وڏي وارن جي لڪير اٿئي ڏٺي ٿي ڪنهن جي آ اهي اٿئي لانگ مارٽن جي. اڙي لانگ مارٽ نه لانگ مارٽ بٽن آ لانگ مارٽ بٽن الائي ڇا آهي مارٽ اهو به انگريزن جو الائي نالو ياد نٿو اچي ڄامشوري جي پل جي هيٺان ڏسندين نه لانگ مارچ نالو هوس. اڙي هسٽوريڪل ڳالهه ٿي ٻڌ هاڻ تنهن دور ۾ اهو ڇا ڪيو نه شيپر پنهنجا پوکيا هن جا شيپر کٽندا ڪوناڻو پوکيا وڏا ٿيندي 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 لانگ مارچن اهو لانگ مارٽن الاء ڇا نالو اٿس. لارڊ مائونٽ بيٽن نالو اٿس ان جو. ٺيڪ آ جيڪو به آهي پر ان جا شيپر جيڪي باقاعدي ان جو پوريل ٿي اتي. پراڻي زماني ۾ ائين هوندو هو ته ان غريبن جا شيپر ڇا ڏاڙهيون ماڻهن جون وڏيون هوندا وار وڏا هوندا حجم انهن کي ڪونه ملندو هو ڪو پاڪيون ٺهيل ڪونه هيون تنهن جي ڪري انهن جا شيپر وڏا هوندا تون وري سمجهين ٿو ته شيپر تڏهن کان شان آهن بابا انهن وٽ حجم ڪونه هوندا اصل ۾ پراڻي زماني ۾. اڇا. ها مون کان پڇ مون کي خبر آ نه. هي ارطغرل خان ڊرامي ۾ ته با انهن جا وڏا منهنجا وڏا جيڪي آ سا اڳي زماني ۾ رهندا ها هتي نه. گپچاڻي روڊ تي.